السلام علیکم ناظرین، میں ہوں اسد فیض بھٹہ اور آپ دیکھ رہے ہیں وائس آف پاکستان۔ میرے ساتھ ایک ایسی شخصیت موجود ہے، کسی تعارف کی محتاج نہیں ہے، سید جعفر مزمل شاہ صاحب بخاری میرے ساتھ موجود ہیں۔ وہ حلقے کے بارے میں آپ بتائیں گے۔ آج ہم سرائیکی میں ان سے گفتگو کریں گے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ، آپ خیریت نال ہیوے؟ اللہ دا شکر ہے سر، ٹھیک ٹھاک۔ سر جی، حلقے دے بارے ݙسیسو، کیویں کیویں حلقہ تہاݙا تقسیم تھئے، کوٹ ادو دے تو نواں ضلع بݨے، ایندے حوالے نال ݙسیسو، اور پچھے الیکشن وچ الحمدللہ تہاکوں چنڳے ووٹ ملن، اوندے حوالے نال ݙسیسو اپݨے ووٹر سپورٹر دے بارے۔ ہاں، سب توں پہلے تاں میں وائس آف پاکستان دے دوستاں دا، مہرباناں دا شکریہ ادا کرینا کہ دوستاں دے نال ہک ملاقات یا دوست ہک قسم دا پیغام ݙیوݨ واسطے بڑی بہترین کاوش تھئی ہے۔ اللہ پاک تہاکوں جزائے خیر عطا فرماوے تے اللہ پاک تہاکوں اس معاملات وچ وی سرفراز فرماوے۔ میں دوستو عرض اے کرنا چاہنا، پی پی 276، اے ضلع کوٹ ادو، تحصیل چوک سرور شہید، اے ہک نواں حلقہ کریئیٹ تھیا ہے۔ اے پی پی 270 دے کجھ پٹوار سرکل، پی پی 268 تے پی پی 269 دے کجھ پٹوار سرکل ملا تے تقریباً 4,97,000 دی آبادی دے اتے اے حلقہ محیط ہے پیا، حلقہ نواں کریئیٹ کیتا ڳیا ہے۔ تے اے جو حلقہ الحمدللہ بݨا ہے، اس پچھلی دفعہ جب میں الیکشن کنٹیسٹ کیتا ہے، سابقہ حلقہ پی پی 269، اللہ پاک دی خاص فضل و کرم دے نال میں 22,900 ووٹ اوبٹین کیتے ہن۔ تے الحمدللہ اوندے وچوں پنج یونین کونسل تے ایجھیاں ہن پئیاں جیڑھیاں میریاں وننگ یونین ہن، او وی الحمدللہ ایں حلقے دے وچ شامل تھی چکی ہن۔ اس دے علاوہ جیڑھا ہݨ نواں حلقہ رلا ہے پیا، شامل تھیا ہے یونین کونسلز، الحمدللہ اس دے وچ وی ساݙے بزرگاں دا وی الحمدللہ کیتے ہوئے ترقیاتی کماں دا وی الحمدللہ بہتات ہے پئی۔ الحمدللہ کتھیں بنیادی مرکز صحت تھی ڳئی، کتھیں الحمدللہ school, high school, elementary school, primary school یا مختلف انداز دے وچ سڑک، سولنگز وغیرہ دے حوالے نال میرے والد صاحب نے جو سرو کیتا ہے تے فلٹریشن دے حوالے نال وی کجھ پروجیکٹس ہن پئے، او وی الحمدللہ سابقہ حلقہ شامل تھی ڳیا ہے۔ تے اس دے نال ہی جیڑھا اضافی آبادی والا حلقہ، یعنی سناویں دی قریب جیڑھا حلقہ میرے حلقے دے وچ شامل تھیا ہے، پتی غلام علی، پتی ناچ، پتی دایا چوکھا، دایا چوکھا شرقی، شادی خان منڈا، اللہ پاک دا بڑا کرم ہے پیا انہاں علاقیاں دے وچ وی۔ ساݙے بزرگاں دے خدمات، ساݙے بزرگاں دی محبت تے دربار پیر جگی شریف دے نسبت آلے بے شمار لوگ ہن پئے، جیڑھے بڑے ساکوں اچھا رسپانس ݙیندے پئن۔ تے میں اپݨے حلقہ دے تمام لوگاں دا شکر گزار ہاں پیا۔ او لوگ بڑھ چڑھ تے ساݙی حوصلہ افزائی وی کریندے پئن۔ تے اس دے نال ہی جنہاں دوستاں نال، جنہاں بھائیاں نال جیڑھے کنٹیسٹنٹ ہن پئے، انہاں دے جنہاں نال ساݙا مقابلہ ہے پیا، اے او لوگ ہن پئے جیڑھا عرصہ دراز توں دنیا دے اقتدار وچ رہ ڳئے۔ لیکن اڄ میں وائس آف پاکستان دے حوالے نال انہاں کول سوال کرنا چاہنا، کوئی کم از کم کوئی اپݨا پروجیکٹ تاں واضح کرن چا، لوگاں تک ݙکھاون چا، جیڑھا اساں لوگاں دی خدمت کیتی ہے۔ الحمدللہ ثم الحمدللہ، رنگ پور دے وچ جیڑھا کالج ہے، میرے والد محترم سید محمد اقبال احمد شاہ بخاری رحمۃ اللہ علیہ، ایویں مختلف کم و بیش ہائی سکول، ایلیمنٹری سکول محبت ݙیندے پئن۔ اللہ پاک اپݨے حبیب دے صدقے لوگاں دی توقعات تے ساکوں سرخرو فرماوے تے اللہ پاک تہاکوں تے ساکوں اپݨے محبوب لجپال نبی دے نعلین اقدس دے صدقے سرخرو فرماوے۔ میں ہک دفعہ دوبارہ اپݨے بھائی دا شکر گزار ہاں، پوری ٹیم دا شکر گزار ہاں، وائس آف پاکستان دا۔ اللہ پاک تہاکوں سلامتیاں عطا فرماوے، جتھ پیر اتھائیں خیر ہووے۔ جزاک اللہ۔ کیمرہ مین سجاد بھٹے دے نال اپݨے میزبان اسد فیض کوں ݙیو اجازت۔ نویں ویڈیو تک اپݨا ٻہوں سارا خیال رکھائے۔ اللہ حافظ۔